هيا اهتفوا يا إخوتي، استيقظي يا أمتي، هيا أعيدي بسمتي كسابق الأزمان، كسابق الأزمان. احنا سلطة عليا ولا ما انا سلطة عليا؟ حاسب الدستور صغير، اضحك كل من كلمك اضحك، سلطة عليا غصبا على اللي يرضى وما يرضاش، غير تقربت الموازين. اسمعني، كسلطة عليا المتهم علي السرياطي قال كلام خطير جدا وحبيتوا تغطوا عليه بالمشكلة هذه الافتعالية ولا الانفعالية اللي عملتوها بين اللي تحبوا تلهوا الشعب بحفظ البنك. اللي استدعي الحكومة بجميع وزرائها المسؤولين على الملف هذا ويجوا يفسروا القناصة اللي قتلوا اولادنا في الثورة ووصلوا هالناس تو اللي راكبة الثورة. تحدد موعد تو كان الاسبوع الجاي كان وراه باستدعاء الحكومة لمناقشة كلامه، لانه قال كلام خطير جدا يجب التحقيق فيه، وتنبثق لجنة من هذا المجلس التحقيق في هذا الامر الخطير جدا، لانه رواحه تواسه ما هيش لعبه. والسلام.